بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على من بعثه الله رحمة للعالمين، إمام المتقين وشفيع المذنبين من الموحدين، وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، معز السامعين، محترم من برانول، مكرم أستاذول، شيخول، مربيول، ونرى حسي تحية الإسلام. السلام عليكم ورحمة الله وبركاته. الله بيقولوا شوف شن زندگی دن گرک بلا مصیبتو آفاتو فتنتو فسادتو درركوك إنه ولي ذلك والقادر عليه. أزيا شنبر جمعة الثانية هطر تاريخ سدشو فشالي هجري. ونرى حسيت لما الدرس للعلم من سلسلة دروس الإرشاد إلى صحيح الاعتقاد. تلمبر درس بقى شيخ الإسلام المجدد محمد بن عبد الوهاب عليه رحمة الله تعالى لبا رسالة ثلاثة الأصول أو الأصول الثلاثة إبر مقدمة. الله سبحانه وتعالى تسوال قري الآن خويري إخلاص دان قري ولي أرتوفيق دي ولي أرزيان خوريان ورحمل قري بالله أرأونراري الله يبوزي بالله خطا زيان خويبان الله در رسول المراد مطابق الدولي خطر عمل قري بالله توفيق دوك. اللهم آمين. هرغا إنسان، هرغا جانوار، هرغا فايك فوق وجود مدزدون جاندار আছে ইনসান হোক, জিন্নত হোক, জানোয়ার হোক, সাটিঙ্গা দুটিঙ্গা ফুক হোক, যেদুন জানদার আছে বিজ্ঞানর দিলম্মাদিয়ান ইয়াকিন দিকি মতর ফিয়ালাতু এদিন খাবর বুদিয়ান মত হদিবা হক মত তো হনিকে বাসিনা ভারে কুল্লু নাফসিন যায়িকাতুল মাউত। আম্বিয়া রাসূল কল আল্লাহ বেজিল ইন বিজ্ঞান তো মত ফিয়ালাতু খাইজাগো হুজি সাহাবা আশিল মতর ফিয়ালাতু খাইগিয়ে গই উজুদ মাদে খনো জানদার বাকি তাই না ভরে বিগুণ তোমারা করিব, আর তোমারা করিব, তোমারা করিব, ইটা তুই মারা করিব মত তো হনিকে বাঁচে না পারে আজি আনলে খাইলানলে ফরু বিগুণ তো যাগো করিব কুল্লু নাফসিন যায়িকাতুল মাউত মত তো হনিকে বাঁচে না পারে। তই খবর মাদে আর বন্ধা তো সোয়াল হইব বন্ধে বা মুসলমান হোক, কাফর হোক, সলক হোক, বড় হোক, আলেম হোক, জালেম হোক, আর ইনসান মরে গিয়ে এবার খবর দিয়ে খবর মাদে এবার তো সোয়াল হইব তিন্নান মার রব্বুকা মা দীনুকা মান নবিয়ুক, তিন্নান সোয়ালিন হইব। তই আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা এসওয়ালিনর মন্তু জিবা আহলুল ঈমান আছে ফাক্কা ঈমানর জিবা মরিব ইবার সাবত রাখিব দে আনলে আরে বিগো ফেল যাইব আরিম বিগুন হা হা লা আদরি হা হা লা আদরি হা হা লা আদরি কইব দে জবাব সিরিফ কিসিম মাছি দিবারি বদে ইউসাব্বিতুল্লাহু আল্লাযীনা আমানু ইউসাব্বিতুল্লাহ আল্লাযীনা আমানু বিল কওলি সাবিতি ফিল হায়াতি দুনিয়া ওয়াল আখিরাহ। আল্লাহ বিজ্ঞানের খবর মাদে সাবত করে রাখক। রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম জানাজা দফন করার বাদে সাহাবা کرامর মধ্যে ইসআলু লিআখিকুম আস-সাবাত ফাইন্নাহু আল-আনা ইউসাল। ও তোমার ভাই আল্লাহ দোয়া করো আল্লাহ এবারে সাবত করে রাখবেন, এবারে সওয়াল করা যার, এবারে সওয়াল করা যার বিজ্ঞান দোয়া করো আল্লাহ এবারে সাবত করে রাখবেন। জবাব দি পারবেন মার রব্বুকা হলে রব্বি আল্লাহ জবাব দি পারবেন। মান নবিয়ুক নবী মুহাম্মদ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম। মা দীনুকা দীনি আল ইসলাম। সিরিফ তিননাস ইনুল আসাসুল ইসলাম আসাসুত তাওহীদ আসাসুর রিসালা মারিফাতুল্লাহ মারিফাতুন নবী মারিফাতু আল ইসলাম। তই আল্লাহ সাবুত করে রাখে জিবা আহলুল ঈমান জিবা ফাক্কা ফাক্কি ঈমান আল্লাহ শিল। তো
تبين أزياء أهر الدروس اتنين سؤال زين خبر مالي غرزا إن المتعلق إن توي شيخ الإسلام محمد بن عبد الوهاب عليه رحمة الله رسالة نمديد ثلاثة الأصول أو الأصول الثلاثة تنين بنيادي أصل إن زانونان فرس كإن المتعلق سؤال بو تو الدنيا مدي زي بندوا إن دليل الساتي إن المعرفة حاصل قجي إبا جواب دي باري بودي نعم إن الدليل أبو منتزهر بيان تو إيسا في أجر علم زبا سبا هارب مسلمان شلو برو مرتو ما يفوه عربي عجمي بيقولوا تزانونان ضروري فرس واجب أجر علم زبا سبا حديث أمة الرسول صلى الله عليه وسلم ذاتين خي طلب العلم فريضة على كل هارق مسلمان علم طلب فراس أكثر ما مراد نقص إلى علم أين أزيد درس بس يبقى مراد طلب العلم فريضة على كل مسلم معرفة الله معرفة النبي ومعرفة دين الإسلام تخبر مدي ربر متعلق سوالبه النبي المتعلق دين المتعلق نعم تحسب بيان أجد درس باسبا زانونان إبا التعليم حاصل قرنان هارقوا إنسان الواجب الشغل برو مرت مايا توي شيخ الإسلام رحمه الله تعالى نعم دي الأصول الثلاثة أو ثلاثة الأصول تزمان شو الدنيا مدي اتنن جسينر فكي اعتقاد ركيل إيمان ركيل زندل الله صار عند الله ما نشبه خبر ما دي جواب دي فريبو تو إلى أركان نقطة صدقنا بولي هولي مسائل هنا زي الشيخ الزكري يقول إنما التقليد نحلي فانت لا إن دليل الصلاة بزابري توهر عمر ما دي أكمل طولي توهر دليل الصلاة بزابري بين أكمل طوليو دليل الصلاة إن بزابري بوتي سبه إن العلم حصل غرا واجب فرض نعم يا بعد أركان هتا البين بارك الله فيكم أنا ربي قوني ينزله خاص گوری اره موبایل بند نلالار بعدی سوشل میڈیا ظاهر اونور بعدی آنا خوندالله فتنه زبانه مده زندگی گورید ده بیشی کٹین زبانه بیان ساری میکتو شبهات مثل الليل رایت الدل عدری شبهات زینو تو اکثر یاده هم باسی نفرد کشان را کی بارا والله ثم والله আল্লাহর উজুদ মধ্যে শুবহাত গলা দিতে মানছে হাজারো মানুষ নাউযু বিল্লাহ আল্লাহর উজুদের ইনকার করে ফেলে খুনদিলা খতরনাক শুবহাত নবীর নবুয়তের মধ্যে শুবহাত কোরআন বা সয়্যিদে কোরআন বা আল্লাহর কালাম দিয়ার মধ্যে শুবহাত কল গলা দের নবীর সুন্নতি বা সাবুত দিয়ার মধ্যে শুবহাত ফি কুল্লি শাই মোবাইল ইবা سربزوجة فانسوجة فانتراتهم مدين او بيان بيشي خطرناك جنسي با والله ثم والله زي سكال عرض دي كيرفونير أشياء خطيرة جدا بيان شبهات هرب إنسان تزني كي خبر ما سؤال غيره من ربك زمانش جني شبهات ينو مدى فوريوري دين هرب ليه আল্লাহর উজুদ মধ্যে সব শুভ আগিয়ে গই তার তো নবুয়ত মধ্যে সব শুভ আগিয়ে গই কোরআনি বা আল্লাহর কালাম দেওয়ার মধ্যে সব শুভ আগিয়ে গই নবীর সুন্নত হুজ্জত দেওয়ার মধ্যে সব শুভ আগিয়ে ইবা ইয়ে আমার রব্বুকা হলে জবাব দি পারিব না মা দিনুকা হলে জবাব দি পারিব না মান নবী কো দিনার ও ভাই খবর মধ্যে আতিউ যাবরিব আর ফুজিন দিতে যাবরিব তো আতিউ যাবরিব তো আর ফুজিন দিতে যাবরিব ও আল্লাহ ভাইয়ান বারবার তাকিদ করি علم والله ثم والله এই শুবহাত ইলতু বাসিবার কোন রাস্তা নাই ইল্লা তরিকুল ইলম فقط علم সহি علم হাসিল করা শেখ মোহাম্মদ বিন আব্দুল ওয়াহাব ইন লেখিল দি 2-3 বছর আগে যে একদম মধ্যে হলো সোশ্যাল মিডিয়া খাতা নাই ইবা হদি يجب علينا تعلم هذه المسائل الاربع يجب نعم والله يجب আরো ওয়াজিব কোন দিলা ওয়াজিবুন আইনি হার জরুরি ইবাতু বাসিবার হনার আসনা ইল্লা আল ইলম কোন দিলা ইলম ইলমুল কিতাবি ওয়াস সুন্নাহ কোরআন হাদিসের ইলম আরিন লইম দে খাতু কোরআন হাদিসের ইলম
زاتو نو قرآن حديث العلم وبطل بزيبا معروف عندنا أنه عالم رباني عالم سلفي عالم متربي على الكتاب والسنة عند الله عالم الطلبة دي زاتو نولبا انظروا عمن تأخذون دينكم فإن هذا العلم دين علم بطوار الدين حطوا علم بحصل قررك سيئة زاتو علم بأنا ليه اي نعم بارك الله فيكم طيب از يا شيخ اصول المقدمة سرگن مسائل الله شروع کردی سرگن چیز لیر شروع تو فلا لنبرم دي شيخ رسالة شروع ورد بسم الله الرحمن الرحيم خيره الله نملو شروع کردی سبحان الله انا را دیکھو بعض زگم مده بسم الله زگم مده حسو شیاشی لیر شروع کردی يان فولا لنبر مدي سنة الخلاف بسم الله الرحمن الرحيم براد بسملة أرجوز تسمية لبسملة الفراق تسمية بدي برا سيري بسم الله أنكم الدور إبارة تسمية بسم الله الرحمن الرحيم براد بسملة تو كده بشروع قتي زي هنا كان رسالة پیغام دور خم أنا شروع قرر بسم الله الرحمن الرحيم كل شروع قريبا عندهم درجة مدة تسمية بسم الله شروع قريبا حديث مدة كل أمر ذي بال لا يبدأ في بسم الله فهو أبترزه هنا كان عند الله أهمية ولا شيء بسم الله شروع قريبا الله نبي ديان نبر خطبه يعني خام نبر خطبه خام ناقصه خام أدوري تاجبه أبتر رسول صلى الله عليه وسلم اقتدى ولدكي أنا بسم الله شروع قريبا تو شيخ بسم الله يرى يبقى الرسالة شروع قريب خانا مقدمة سرا داري خد اعلام زانا يعني زانا خامها ضرور زانا بريبو يبقى فعل أمر خامها تو ضرور زانا بريبو دي كي رحمك الله الله يتوان الرحم قرب تو شيخ اعلم خيرة الله خطب ورقا رحمة الدعاء قرب رحمك الله إذا جاري غفر الله لك أنه الله توارى مغفورك أن توارى الله يرحم قرب رحمة الدعاء أوسع من الدعاء بالمغفرة غفر الله لك يبقى الدعاء محصول بغفران الذنوب اما رحمة الدعاء يبقى اوسع رحمة قرق ماني البطولة غفران يقول لي يعني تصبصر دون الدعاء لي الله يتوالى الرحم قرق عندي لا دعاء قرق تو شيخ اعلم رحمك الله ويرضى الله دعاء قرق يبقى دوسر الانبر الكليب اعلم رحمك الله زانو الله يتوالى الرحم قرق سبحان الله معلمه متعلم الله رحمة الدعاء قرر يعني معلم هنا الشيخ رحمه الله متعلم هنا آيتون أرى الله شيخ دعاء قرر نسأل الله عز وجل أن يتقبل فينا هذا الدعاء الله دعاء بقبل قرر على الله حديث ماذا شاء الراحمون يرحمهم الله رحم قرر يا ري الله يرحم قرر دنیا مدہ سے طرح رحم کرو رحم کراর ভিতরে ইতার আল্লাহ রহমত দোয়া করো তুই রহম করিবা আর ইতার আল্লাহ রহমত দোয়া করিবা নতিজা আল্লাহ তোমার রহম করিব দুনিয়া আখিরাত মানে আর রাহিমুন ইয়ারহামুহুমুল্লাহ সুবহানাল্লাহ হাত্তা কে বাজ মুহাদ্দিসিন কোলে হাদিস riwayat করিবা সুবহান ফয়লা হাদিস riwayat করতে ফয়লা হাদিস طلاب الكل فويل حديث سنة حديث الراحمون يرحمهم الرحمن سبحان الله تشاء إلى تنبيه الشيخ رحمه الله كي قال اعلم رحمك الله الله يتوارى رحم قرق تزرور اشتز قم زانو ام ها زانا بريبو شروط دي يجيبو علينا عربي قنر واجب ديكي يبقى مطهر يبقى واجب كي يبقى واجب عيني زين حني في مزامة فرص خو احنا بكل فرص هذه فرصة نعم عربي قنر فرص سريعا مصالة زمان أجو شيخ أصول ثلاثة نقول أصول ثلاثة مقدمة يبقى ين أصول ثلاثة كذا مقدمة صلاة ديا نتيجة بسطة يبو سريعا مصالة زمان هذا عربي فرص عربي ده مسلمان مرتمى يبقى بيقول لي
তাআল্লুম কিয়া কইয়ে তাআল্লুমের মধ্যে তিনটা চিজ আছে একখান হলতে মাদ্দা ইলমিয়া জিয়ানের ইলম হাসিল করবা ইয়ান আর বলতে মুআল্লিম আর বলতে মুতাআল্লিম এই তিনটা চিজ লইরে তালিম দি তিনটা চিজ লইরে তালিম আর কানে তালিম হলি পারিবা যে চিজগানো তালিম হাসিল করবা ইয়ান আর জিবে তালিম দিবিবা আর জিবে তালিম হাসিল করবিবা ইন লইরে তালিম তিনটা চিজ তো মুআল্লিম জিবা আছে ইবা খামাহা খন্দিলা ওয়া ফুরিব বাইন মুআল্লিম হাক্কানি মুআল্লিম হাক্কানি আলিম কোরআন হাদিসের তরবিয়ত দা আলিম জিবা শুবহাত উম্মদি মুবতলাইদিন দিলা আলিম ন क्या इल्म दो किस्म बयान एक किस्म इल्म আছে साफ सुथरा লবণ দিল মিলাউল সারা আর কিসিম ইলম আছে মখলুত শুবহাত লইরে এন্দিলা বেদাত লইরে খুরাফাত মখলুত লা যেন্দিলা মখলুত ওয়ালা ইলম রাগে দেন্দিলা আলিম তো ইলম হাসিল করিবা তোমার ইলম মখলুত হয়ে যাবে ইলম মখলুত হলে তোমার আমল মখলুত হয়ে যাবে সব কিছু মখলুত হয়ে যাবে ককটেল হয়ে যাবে طيب وندلا عالم التحصل غريبة زبار علم صاف سطرة قال الله وقال الرسول صلى الله عليه وسلم صاف سطرة علم طيب يعني تو أركان خطب زبار الدين مسائل إن شيء كمال التقليد لا يجوز تقليد لا يجوز طلع علماء ولدك زين مسائل عقدية سي عقيدة لغير تعلق زين مسائل سي إنه متى تقليد قراء على الإطلاق حرام إنها ما الدليل الصادق وأنتو زانا قريبون إن بانا أهل السنة خطنا حتى شعير ما تريد يتردن خطن ينخو उसूल मदे की नहीं तकलीद नहीं आकाइद मदे तकलीद नहीं खबर मदे जैसे सवाल करी वो जवाब देने वाली बा तो ये बे सवाल करी वो फिर इसते सवाल करी वो जवाब का देना बारह से भी हो तो वल्लाह समिअत अन्नास यक़ूलून रअू वल्लाह मंचो खोई आई खोई मंचो खुद फुल आई खोई दकावा ईमान आरिबा যখন কোরআন হাদিস পড়ি রে আলিম উলামার হাজির হন আই দিন শিক্ষিত নয় দি জবাব দিব খবর মদে দিলেন না হ্যাঁ হ্যাঁ লা আদিরি সামিআত الناس يقولون فقلت لا حول ولا قوة إلا بالله طلبين علم وبحث الغريبة زبا صاف سطر علم يبقى فايدة خطو زبا عالم الكتاب والسنة زبا متهم منه هذا بعض عند العالم راسده متهم كي سنة تنكر غريبة كي سنة متشيك غريبة كي معروف بالتصوف بالخرافات هذا علم دو كثير علم الشريعة علم المعرفة عند له دون الخرافات يزين علماء كل عصير معروف يترى العلم ضلبا خنو سورة مدي كي ترى العلم مخلوط بالشبهات مخلوط بالشكوك مخلوط والعياذ بالله من البدع والخرافات طيب كوشي قريبا فانظروا عمن تأخذون دينكم سيبا خير محط الور لم بشي نهاية زرورة نقطة بيان نعم يجب علينا تعلم 4 مسائل هذا سريان مسألة زانونا هذا واجب أعراري طيب فولا نمبر المسألة العلم فولا نمبر مسألة كده علم سريع مسألة البطر فولا مسألة علم شكون تو علم المراد كي هذا وهو معرفة الله يبقى الله معرفة ومعرفة نبيه نبي معرفة ومعرفة دين الإسلام المعرفة أي آخر تو زير 3 الأصول غيره جبر نتيجة يبقى أي بيا معرفة الله معرفة النبي أتنين زين ومتعلق خبر مصالبه تو بس فولا لمر أو فولا سريان مسائل البودر فولا مسألة العلم كير متعلق الله المعرفة المتعلق نبي المعرفة دين المعرفة هذا بالأدلة دليل الساتي إن دليل الساتي أنا بقول يا الله سبحانه وتعالى قرآن شريف مدك خال فاستقم كما أمرت فاستقم كما أمرت الله الدينره عند لهوري بوزو الله الدينره اور عند لهوري عمل غرو عند لتوار عمل غراغي كما أمرت المراد عند لانك وحي نازلي وحي مطابق الله رغايت مدك النبي واتبع ما يوحى إليك توي خلاصة الله معرفة نبي معرفة دين المعرفة وحي له يري وتبدي إن كيلو يرى وحي له يرى اللي توار كاباسيتي توار دماغ توار يا إن حالي كي الله يدي أنا راد ذكر هون وجود مادة زين كفار ولا شيء عقل تريد توار بارك لكنه علم مادة توار بارك دنيا بعلم يترى تزيدون سهرة يترى إشارة كده ناي يترى تزيد عقل شيء
আর তো সবাই আকল নাই আকল উম্মাদি তারা বারিক এরম মাদি বারিক যারা চাইনা কুরি মুরি জিন জাপানি কল আছে মগরি তার আল্লাহর মারফত মাদি সিবির আল্লাহর নসিনি লিমাদা لأن ليس لديهم وحي ترى وحي ندي أما تيسب الله رسين ده وحي لقي وحي سرت عن الله رسين نريبا وحي سرت عن دين بوزينا بريبا وحي سرت عن نبي رسين بريبا نعم كما حق وطلع بيان الله سبحانه وتعالى إشارة قرر فاستقيم كما أمرت فاستقيم كما أمرت توار أخل ليرنو توار كاباسيتي ليرنو توار دماغ ليرنو توار بوس ليرنو توار راي ليرنو كما أمرت الله يزين دل أمر وجه إن دل استقامة بدي إن دل أوري توين كي أوري بدي توين أمر أوري زبادي نعم توار علم با خلاص صورة ما تسوي نبو أو توار عمل مقبول نبو الله رأى توار عمل سدي سوي علم مر مبني نضل أسوي علم مر مبني نبو دخلته إذا كان علما نافع أدي العلم الكتاب والسنة نعم تو يا سبب عزيزان فويلا مسألة اللي كعلم يبقى الله معرفة نبي معرفة دين المعرفة دليل ساتي بوزابري بو توي دولمبر مده خد والعمل به دولمبر مسألة اللي كي علم يبرر عمل قران علم يبرر متزارك وران عمل قران خد لو عمل قريبا عمل بيان 3 किस्म और 4 किस्म عمل हो किस्म عمل 4 किस्म एक किस्म और عمل ये दे عمل يبطرق جرا كفر एक किस्म और عمل يبطرق جرا की كفر इस्लाम उतने ले जाऊंगे और किस्म ये दे عمل يبطرق جرا गुनाह मासियत और किस्म और عمل ये दे يبطرق جرا مكروه خلاف السنة سنة الخلاف مغر أو معصيتنا مؤاخذة دي لا معصيتنا القسم العلم يده يبقى ترجع مباح جائز يعني ما دخلنا كني يعني ما دخلنا مؤاخذة ني تو فعلهم برا عمل كليره متعلق علم لير تيسبب علم هو قسم سر قسم القسم العلم زانونن فرض واجب هيدا تمہارے صدقه فرض واجب زبانك علم التوحيد معرفة الله معرفة النبي معرفة الدين علمين واجب تو علم يبقى ترجو جماني تو كافر والعياذ بالله علم يبقى عمل نغر ماني تو كافر زبار بطر التوحيد ني الله معرفتنا وبالمعرفة ني هذا ما هو مسلم مسلمان اي سفه عمل فلان مرمد كي خوي عمل يبقى ترجو كفر هي بيا عمل بالتوحيد العمل بالتوحيد يبقى ترجع كفر تدلمبر عمل يدي العمل بالحرام حرام رزين مسائل سئين علم زانونن كي زانونن واجب تتوار بطر زدي علم يبقى زدي يبقى العمل تواتو علم أصدقي الله سبحانه وتعالى كيسين حرام قد مثلا شرب حرام يعني العلم أصدقي يار بعدي تنزد شرب خيدو لي تونكي الذي علم يبقى عمل نغريان معصية يعني كي معصية كفر نصيو معصية تارك سمر علم أصدقي علم ينزلنا سنة تيار عمل نغر مكروه مثلا در الرسول صلى الله عليه وسلم نماز مده ركوع ذات عطلتو ركوع تطلت تو امام الرسول تو جهري نماز مده الحمد بعد آمين ور دهون غوري خون আওয়াজরে নেলাইরে বেশি সিল্লাইরো ন এই ইয়ানোর আইলম তো আছে ওগর ইয়ানোর আমল করে দিলে মকুর হইয়া সুন্নতের খেলাফ গল্লা দে ইয়ানো মানে মুআখাদা নাই আর কিছু মার আইলম আছে দে العلم مثلا در الرسول صلى الله عليه وسلم شتمته رسول صلى الله عليه وسلم خانا بطريقة مطابق هي خور بنتو ديك طريقة مطابق رسول صلى الله عليه وسلم فوري بني إن هدون ربي صلى الله عليه وسلم هدون كي مباح جنس إن العلم هسه إن العمل لو قرد لي طوالا كناي مؤاخذة ناي كيا إن العمل قرآن فرض واجب سنة نا هذا بجنس هاي مختصر قولي قول ولا رئيس رئيس هاي سبب بيان عمل خاك كسي مسائل وتر اك عمل ترجع كفر عملي بهمنا توحيد العمل نقول دولتون كافر والعياذ بالله
তো এই হিসাবে এটা যিবা আমলের কথা হরা শেখে ওয়াল আমালু বিহি ইবা হন কিসমর ওয়ালা কিসমর যিবার আমল নতাইলে মানুষ ওয়াল ইয়াদ বিল্লাহ কাফির হয়ে যাবে 3 নম্বর ইয়ে الدعوة إليه إلى هذا العلم تسبب علم عمل دعوة طيب الطرف دعوة دون يعني دعوة إلى التوحيد توحيد الطرف دعوة دون الله المعرفة الطرف دعوة دون نبي المعرفة الطرف دين الإسلام المعرفة الطرف